ترا گالی گوں ماما دوشی۔ چے حالی کسی گوں تے؟ چرو ترا گالی گوں دوشی۔ چے پالی گوں؟ شر کداں کھر کھاں، شکر باتے۔ نی حالی اسوتاں رو نسنے کھروں۔ چرو دوشی گالی گوں میرا تئی لوغا۔ کائے کرو اکسے؟ فضل یا اللہ ماما، میں گور صحیح بیت نو کھر رہے ترا پہ حال نہ دار۔ چرو شر کداں کھر کھاں۔ او کائے ترا مالا لوٹ کو فضل یا اللہ مال بان اکتا کا مہر کداں شاسش کداں۔ دوشی ترا گالی گوں ہندا۔ او دانی پہ شاراں سرپو کنی، کھرین وس ما زگا تی اسنے چینا چے لشکرین کل کھرین نو چون نش۔ او جی۔ اشکریں کہ جی کئی۔ لک بے شکریں۔ ترا گالی گوں دوشی۔ چے کھرین یو؟ فضل یا اللہ کی ٹھیم سے کھرین یو۔ کی چے یا پیٹو؟ فضل یا اللہ، اے دچی، اے کھرین اے۔ حیرت استیں۔ تاں دائیں خیرات۔ چورو خیرات نہ، حیرت استیں۔ چون خیرات؟ بابا، اشی مشین اے، چی استیں، یا گوش باندے، چی ایں؟ اے چورو۔ او گوش او چاہے ٹپی گئے را۔ او ماما، گند کو میرا ٹپ ہے، کاش چین خنا کوئی چیا۔ او نند گئے، میں نند۔ ما نشتگاں ہمیشہ بابا، نشتگاں۔ چوک سے؟ فضل یا اللہ، دا اے چین اے گٹن۔ شاکدن خان سویریش گل نہیں، سویریش اس حال نہ، سویری اشت چین کن۔ تو اے میں پیری ہے سٹن ما چوک نا۔ پیر بات ہے کھڑتے تو پیری نہ بنائے۔ یا بابا بھی رکھنی یار۔ فضل یا اللہ چے۔ بانگی من یا رکھنی یار، ما می بزے بروں، من منڈیا سوش کو گشتا سودا ساتے کاروں۔ چے ساتے کفتا کر۔ چورو ساتے نہ ما سو ساتے کاروں۔ چوک سے؟ نی فضل اللہ چین خسام ما دوش قربوا قضا میا تو مار قضا تی وسم چینی و تئی گراہک کو شکر وسما۔ چے ٹرک گئے؟ بابا ٹرک نیا، نی چون اشکاں چرو ٹرک وسا۔ ایرا تستے منیا بانگ وی دبزا منیا اش درف دیا شوش کن۔ چون پلات گئے؟ چورو پدا نیات کان بزے شوت کن۔ ہو بزے۔ ہو میر کا لک بیر شکر۔ چوک سے؟ اللہ لک بیر شکر کشکتی۔ کھرینیو۔ او کھرینیو با، میں سر چمانیو، کھرینیو کی تھی ہائر نی۔ منیا ساتے گروں وس میں، منیا وای کنی۔ ساتے اگر لڑے بھی تھا۔ فضل یا اللہ، بابا لڑ چین بھی تھا، ہچو ساتے گروں لوگ ہے، سودا آڑ تھی۔ او تا سے گفتا۔ آ سالا تا سا، ہو، آ تا سے گفتا۔ منیا مہرا تستے، منیا را یک زنا موٹ را کھاؤں، لوگ ایر کفوں۔ توک سے پوکڑ۔ چورو لوگ ایر کفوں۔ فضل یا۔ چوکلو غیر کفتا۔ ماما ایشی اللہ ہی درن شیا کندی چکا برن شیا سرپو کنے چی ہیں؟ فضل یا، ہم صحیح بیتنا ما پہ حال نہ رہا، طلاقی ہیں۔ چون مال نہ رہتے، کیا نہ رہتے؟ مال ما ایوا شریک یا نہ رہتوں۔ چے فقیری ہو؟ شریک یا چرو فقیراں کنا۔ یعنی یا میں مانی در کفت کن گوشتیں تئی گرا کھاؤں، میں رکسائیں کارے ہو۔ چے ہو، مار لائے چلوا چلو تو۔ فضل یا اللہ چرو مارے نیو کارے ہو۔ گفارو۔ ہو، گفارو، مدرا نیا، من ڈاک درے گرشتگاں۔ چوک سے؟ فضل یا اللہ، ماما چپ ساتی آ کفت من رکسو ہوئے قرآن تور کے کرے نہ نیگا۔ گوش عملا شان کزا گوش ناخی کان اللہ کر بیگا بچہ نی کر، کر بیت بات آ سنبھالا کزا۔ چونے کراں؟ چورو کراں سیم کے نا۔ مرگوں۔ ما ایک سو گھانی بیت گوں۔ چے آ برگ سوں؟ برگ نے تو مرگوں، شالا کشی کزا۔ شاد گاڑی ری۔ چے آ پھر گونڈا چے بلائے۔ چورو۔ چکا چاڑے کو تو پکا یا پھر گو۔ چورو گانڈوے کھشتے اس کلیں چے لشکرے رت کے مرگوں۔ ہم یا ماہنی کڑا درمان یا تو رکڑی یا۔ ہاو ارمان کس گو تے۔ ہاو ما ارمان کس، ارمان کس ما تو گانی بیت مار چٹ کس۔ داراں سرات۔ اے آ پھٹیو۔ فضل یا اللہ، فضل یا اللہ۔ رو ما میں چاہ پیالی سار بیتا، اے طلاق کے اشک اس یا کوئی شی۔ نی ہائر کنی، نی چوک نی، نی ہائر کنی۔ اے طلاق بیتا تا گوشتا دادا۔ اور کزن تر دراج نہ خن نی مر حال والی۔ شیر ماما تئی حال ہاش مار زال پول ٹھیک کو، طلاقی ہے۔ شیر ماما۔ ہاں، شیر ماما۔ ہو۔ نیا ترئی گرو کار یو ڈائرا ادا منیا کہوں گشتا ہیں، ہیسی مشتے بروں۔ کیا بخارے ہو؟ چورو بخارے نیو ہیسی مشتے بروں۔ چوک نو پیتگاں؟ بابا، اے ٹھپیں، ماما، اشیا چونی، اے چی سختی ایشا گٹا کو میں غجتا۔ شور باز نہ تختی میں لوگا چین، میں چکاں بورت کو، کچ یا پڑے تو تختی است۔ او شکر ہے کہ بورت کو تے۔ شکر ہے کہ صحیح مت ہے کہ اس کا راج نے نشتر تو اشکا۔ چونے پخرا؟ چورو چی پخرا نہ، کوئی شش نہ۔ او تو شاید پراج نہ۔ مترا آ سالا، مترا پراج نہ، مترا چین جنا، مترا چو حال والا میں گو کفت گیا میں گٹھا۔ چو مال والا چوک سے؟ مال والا تی ماس کہیں تا چوک سے کوئی چین کرتے۔ نیا مائرت استیں۔ نوخیں۔ تا سرپکاں لالا، چے گوشتے؟ بابا، لالا سرپک نے۔ حیرت است۔ ہاں، خیرات۔ حیرت، حیرت است۔ اے؟ چورو ڈاڈا سرپو کافتی گا ڈاڈا کسم۔ ڈاڈا شی حیرت است۔ حیرتیں۔ ہاں۔ او میرگا، شکر کہ ڈاڈا تئی سرپو بی۔ شکر، شکر، شکر حیرتیں، شکر۔ نی چوکنا ماما، نی تر تو سگر حال گری، یعنی تری سرپو شین بی۔ یا ماما با اللہ ادرو یہ ڈاڈا یا لوغا بندے دارے بابا، ادرو مزنے نی حال۔ دزیب تو گوشن۔ چے کو ڈاڈا کندے، چے سی ڈاڈا کندے؟ نی حال کفتی چک ہشکان، گا گوشن کر چی نہ۔ یا میں نو خیال چی نہ۔ جی۔ حیرت است روح ما آج کل مست کم تھا۔ کدی؟ اولی روشی آئیدا۔ چھوکری کشتیا۔ بابا سرپو کفتی ڈاڈا اشیا چے سے سختی، اشیا لوگا چے رکھنگے۔ نی ڈاڈا سرپو۔ شے اچو خدائی موتم تھا۔ پما ایر خدائی کا چوکاں۔ بابا نی ہائر کرنی چوکرنی بابا آ سیلانی۔ نو خیال چی نہ؟ جی۔ حیرت است مامنیا، میں مال منیا گانٹو کشتا گوشتے بانگوا رکھ۔ ماسا؟ ماسا نہ، مالا گانٹو کشتا، درو ماسا نہ۔ مالا۔ او مالا، ماسا نہ۔ مالا نہ، بے ڈاڈا گوشا انتم بھی گئے۔ ڈاڈا ٹمپے چے ڈاڈا سرو میں گٹھ نیاستا، میں سرو دلا اندرا پینگا لالیں تو تی دل لالیں۔ تو نے پینگا؟ پینگا جھوٹوں۔ آسا لاؤنے، پینگا شوشی۔ نیرا تستیں، مارا کنیا پدا چروں کون لوگا۔ نی لوگا خیلا چے کلوگے شو کو۔ نی چوک نہیں، نی چوک نہیں۔ ڈاڈا استیں تھئی حالاش میں گوش گفتوں، ماستیں میں کہنا راجا بشتنے۔ نو خیال چی نہ، نی تھئی وس با کھاؤں گوشتیں تھئی پولا کنو تو درا نہیں آئے۔ خاص تئی پولا آتکوں۔ بابا تئی پولا آتکوں۔ تئی پولا آت ما کسے کائے۔ لولی ورگا۔ لولی آ چین ورو تئی پولا آتکوں۔ آ مڑائی پلا بچینے کہ تئی پولا کائے۔ اگر سنبھالا، نی کفت کے کولاد گٹا۔ او نی منیا رائے گنا پیرا کھاؤں شے وس ما۔ حیرت است۔ بابا چین خفاں شے وس ما کھاؤں۔ چون وفت گئے کو؟ چورو لوخا وفت گا، کو وفت گا۔ برا چین وفت گا۔ چے آ کفت گئے؟ چین خفت گا، موٹر سائیکل آ کفت گا۔ چوک، ماما نکنے دروغ بندی نی چوکاں کدے کرے نا۔ یہ کرے نا لوغا چے گزرا ماما کنے گے ما۔ ڈاڈا مگا ایر گنو شے ڈاڈا مردی نواوے۔ ڈاڈا آن وقتا مردی نواوے نی کدا سنبھالا تی، نی کٹا کفتا، شے دیر گم نکل کفتا کٹا۔ ڈاڈا۔ چے سٹا چے استا؟ نی سٹا چے استا، نی چوک نی۔ سیدھا نو خیال چین ہے، نی گوشتن خاص تئی پولا کھاؤں، کدا مار نیاری تئی پولا، ما پہ صحیح بیتنا، ما پہ کھات کونا۔ نی منیا پیدا کھاؤں خاص۔ فضل یا اللہ، نیش کیا شوکاں تری دفعہ آگ پیری۔ تھاں گوش آشکا ماما، ماما ہی نزیباں۔ ماما سی یہ صحیح ڈے چکا آشکا۔ نی ما صحیح ڈا کوسو، نی ما چے سے کشا ہو ڈس سے تی تا لوگ ہے۔ صحیح داں ڈسی ماما نی لائی۔ چھپے کوپک پلوا بھی دیا گل رکھ۔ ما میں چھپے۔ صحیح داں کوئی چین دسو، صحیح داں اولا صحیح بزرگوں۔ نو خیال چین۔ چورو۔ سعید بزرگ ہوں، ڈاڈا سعید بزرگ ہوں۔ اللہ پاک کھرا گنگا، چے کھر گو مردوں۔ ہو، کھر گو مردوں، ما آس لگا دیس۔ منی آ تئی پولا کھاؤں، نی تھی دا حیریں۔ چے فیر بیسا؟ نی چوک نی، نی مسا حیریں، چی چے فیر بیسا؟ جی۔ فیر چین وی ذاتی حیریں۔ چے، چے، چے؟ چے، چے، چے؟ اما اللہ ہی دو، اما جانا دے کیا چھوڑا نے، یہ چپس ڈاڈا نی حالا حیر کنگے۔ سورا کو۔ کدے خیرات کتی؟ بابا ڈاڈا، حالا حیر کنگے، خیرات۔ ارے حالا حیر کنگے نی۔ لاغا خیرات کنگے۔ چوک نی۔ لاغ چو خیرات بی با، مردارے، مردارے۔ او ڈاڈا مردارے، نی کول نمن نی، کول چوک نو کولا۔ نی دروغ میکنے بنین چوک۔ چوک سی اولا یا کہ اولاد کرتا؟ او اولاد کہ ماس گاس وارت ہیں، چلا وقت ہیں۔ ماما گوش حیر ہیں ڈاڈا، گوش۔ حالا حیر کنگے ڈاڈا۔ چوک کنگے؟ حال حیر کسی نی۔ مال چوک سی؟ ڈاڈا حیر کنگے نزی ڈاڈا گوش ابرتا ترسی ڈاڈا چے۔ ڈاڈا بابا چھپیں گوش گل ورک نی ڈاڈا دل سی کڑو کا دبی نہ دم ڈاڈا حیر کے گل نوک نی۔ ڈاڈا نی حال حیر کسی۔ چوک سی؟ حیر۔ حال حیر کسی نی۔ حال حیر کسی؟ ہاں۔ اللہ حیر کنا، جوائیں پا، حیر گو، شکر ہیں، حیر۔ اللہ سے لکھ، الحمدللہ۔ اللہ سے لکھ بر شکر ہیں، کریں گوش مالی۔